LevelDS394.com. Yeah, 2012, Bad boy. Kill this shit, brother. Come on, come on. خيالي واسع شبه مخيلة شكسبير، كلامي يثير كلامي يعذب الضمير، صورها غير اذا الصحف كتبت الا قوله 100% انسجن، جبر العلم خلك افنى بعالم بلد اللي عايش فيه، قل لي يا شمبانزي هم بعدك تعبد الصنم، ما ادري من دخلك تتعذب، هزت كيانك، حقها تتعجب العالم ليش تسبني ما قصوا حجم احزانك، لازم تتأدب والزم لسانك قبل لا اقطع حبل تفكيرك واحجب نظرك عن الدنيا، ولقت هذه الكلمة اذا تدخل ضدي تحدي قدام الجمهور، ايش راح يكون؟ قل لي موقفك تكتب عني بالسطور، هذا اخطاء غباء الاغبياء اللي قالوا عن نفسهم اذكياء، تفكيره غلط انتم الداء للراب بسبب الاداء اللي تقدموه، حتى الكلام يسف السب اللين حد لساني، انا ابو الرابر يوضع الف معنى للمعاني، واللي عيشك بقصص الهالغاز ومعنى ثاني، دق الاجراس من تسمع بعد راجع بالكنيسة حتى تكفر من ذنوبك، الموت جاء خبصنا دومه فوق يعني حضرتك كائن فضائي لو هانكوك، لو وحش هيدرا لو واحد متخلف، كل مرة يالف عنا قصص من نسيج خياله، خياله اللي وصله مرحلة انه يسبني ويحقق هدف بباله انه يوقف في طريق ويسكت رابر مستحيل طريق يضيق. يا اخي حسسني مرة انك رابر متمكن ما يعتمد على الوزن، قلوا لك يا في صوت ضرباتي تد كلامي يرعب حتى الجن حتى الاشباح، تبدي تصرخ من رعب كلماتي من نار الهجير تنضخ، جاوب كل شنو اللي عندك شوف اللي ضدك من ما تدري بي عندك قدره خلي دموعك تنزل دم، جبل قال لنا قدنا وانا هذا اللي سبنا، وانا اللي قال لنا ما اللي يقول لك قدامي اللي يقول لنا مو كل مسائل انا بحد ذاتي ما جيت ليس بمدرستنا، اذا فقدت اعصابي اتحول لك ارهابي، عندي استعداد اذبحك ببغداد هذا جوابي، هذا الفلو اكيد عكر الجو اكيد عكر مزاجك وما كانت بالحسبان، لازم يا جمهور القوة ماكو ما فر العدوان، اثبت لبس كلماتك اقوى من هالكلماتي، خابصنا بسر انجازك قل باي باي، تابع مسيره خطواتي من اليوم انا ناوي اشر شري مثل ابليس، بس تجاوبني قل لي عندك كم عدد جواسيس، كلام ثقيل ما اعتقد يستوعب عقلك، اشكالك مرة بعجز لساني يتكلم عنها اذا اقولها فشلك، الصح اللي ما فهمني صح اسمع وركز، يغرك كلام سيء هذا فصدق مقزز، انا ادوس على القانون بالرب ماكو قانون، من نسب يقدر يمنعني ما الومه بتفكيري، من نسب لحد يوقفني او يطلع لي كائن من يكون. اذا كنت متوقع انه انا سهل فانت غلطان، لازم تعيد حساباتك والجمهور راح يعرف منو الاقوى. See you.